ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദ് വഅലാ ആലി സയ്യിദിനാ മുഹമ്മദ്. എല്ലാ മുത്തുമുഅ്മിനീങ്ങൾക്കും ഹജറുൽ അസ്വദ് എന്ന ചാനലിലേക്ക് സ്വാഗതം. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് പരിശുദ്ധ ബറാഅത്ത് രാവ്. ഇന്ന് അസറിന് ശേഷമുള്ള സമയം മുതൽ ഇഷായിന് മുമ്പുള്ള സമയം വരെയാണ് യാസീൻ ഓതേണ്ടത്. 3 യാസീൻ. 1 ആയസ്സിന് നീളം കിട്ടാൻ, 2 റിസ്ക്കിൻ്റെ വിശാലത, 3 മരണപ്പെട്ടവർക്ക്. 3 യാസീൻ ഓതി ദുആ ചെയ്യുക. അൽഹംദുലില്ലാ, എല്ലാവരും എൻ്റെ കൂടെ യാസീൻ ഓതി ദുആ ചെയ്യുക. നാളെ ബറാഅത്ത് നോമ്പ്. നോമ്പിൻ്റെ നീയത്തും ഇന്ന് വെക്കേണ്ട നീയത്ത്, ഇന്ന് രാത്രി വെക്കേണ്ട നീയത്തും ചെല്ലേണ്ട ദിക്റുകളും അടുത്ത വീഡിയോയിൽ ഉടൻ ഇടുന്നതാണ്. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. യാസീൻ വൽ ഖുർആനിൽ ഹകീം ഇന്നക ലമിനൽ മുർസലീൻ അലാ സിറാത്തിൻ മുസ്തഖീം തൻസീലൽ അസീസിർ റഹീം ലിതുൻദിറ ഖൗമൻ മാ ഉൻദിറ ആബാഉഹും ഫഹും ഗാഫിലൂൻ لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب وبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين وكذبوهما وعززنا بثالث وقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا طيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخلوا الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا منه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من عيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم الشمس ينبغي لها أن تدرك القمر والليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون
وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نهلكهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون ولا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينزلون قالوا يا ويلنا من بعثنا من مركزنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون اليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على عينهم وسوق صراط أنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم وما استطاعوا مضيا ولا يرجعون ومن يعمره نكسه في الخلق فلا يأكلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر قرآن مبين لينذر من كان يمهك القول للكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعما وهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون اتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون ولا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق الأليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون وسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العلي العظيم وصدق وبلغ رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين الشاكرين والعاقبة للمتقين الحمد لله رب العالمين تقبل الله. എല്ലാവരും ഇതുപോലെ ആവർത്തിച്ച് 3 യാസീൻ ആവർത്തിച്ച് ഓതി മേളിൽ പറഞ്ഞതുപോലെ ദുആ ചെയ്യുക. 1 ആയസിന്റെ നീളം, 2 റിസ്കിന്റെ വിശാലത, 3 മരണപ്പെട്ടു പോയവർക്ക്. ഇന്ന് രാത്രി ചെല്ലേണ്ട ദിക്റുകൾ തൊട്ട് പുറകെ അടുത്ത വീഡിയോയിൽ ഇടുന്നതാണ്. എല്ലാവരും ഹജറുൽ അസ്വദ് എന്ന ചാനൽ കാണണം, അതിനകത്ത് ഇടുന്നതാണ് ഇന്ന് നാളെയൊക്കെ ചെല്ലുന്ന ദിക്റുകൾ. എല്ലാവരും ലൈക്ക് ചെയ്യുക, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, മറ്റുള്ളവരിലേക്ക് ഷെയർ ചെയ്യുക. അള്ളാഹു എല്ലാം സാലിഹായ അമലായി സ്വീകരിക്കുമാറാട്ടെ. ഒരാളെ കൊണ്ട് നമ്മളത് ചെയ്യിക്കുമ്പം അതിൻ്റെ പ്രതിഫലം നമുക്കും അള്ളാഹു എത്തിച്ചു തരും. അതുകൊണ്ടാണ് മറ്റുള്ളവരിലേക്ക് ഷെയർ ചെയ്യാൻ പറയുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് അള്ളാഹു എല്ലാം സ്വീകരിക്കട്ടെ, സാലിഹായ അമലായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ.
അള്ളാഹുവെ അടുത്ത വർഷത്തേക്കുള്ള കണക്കെടുക്കുന്ന ദിവസമാണ് റഹ്മാനെ ഇന്നത്തെ രാത്രി. അള്ളാഹുവെ ഞങ്ങൾക്ക് അനുകൂലമായ തീരുമാനമാക്കണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ എല്ലാവിധ വിഷമങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും പ്രയാസങ്ങളും ഇന്നത്തെ ഈ ദിവസത്തോടുകൂടെ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ തുടച്ചു മാറ്റിക്ക തന്നെ റഹ്മാനെ. അടുത്ത വർഷം അള്ളാഹുവെ ഞങ്ങളുടെ ഓരോ കാഴ്ചവെടുപ്പും സന്തോഷത്തിൻ്റെ നിമിഷങ്ങളാക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ നിൻ്റെ അലാമത്തിറക്കി നീ ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ലേ റഹ്മാനെ. നിൻ്റെ ഒരു ജലദോഷം പോലും ഞങ്ങൾക്ക് താങ്ങാൻ കഴിവില്ല റബ്ബേ. അള്ളാഹുവെ പടച്ചവനെ നീ രോഗം കൊണ്ട് ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ലേ റബ്ബേ. അള്ളാഹു അസുഖങ്ങൾ കൊണ്ട് നീ പരീക്ഷിക്കലല്ലേ. കീറി മുറിക്കുന്ന രോഗം തരില്ലേ അല്ല, കത്തി വെക്കുന്ന രോഗം തരില്ലേ അല്ല. പടച്ചവനെ ഷുഗർ ബാധിച്ചതിൻ്റെ പേരിൽ ഞങ്ങളുടെ അവയവങ്ങൾ കട്ട് ചെയ്യുന്നൊരവസ്ഥ നീ വെക്കല്ലേ റഹ്മാനെ. സന്തോഷവും സമാധാനവുമുള്ള ജീവിതം നീ തരണേ റഹ്മാനെ. മരണം, അപകട മരണം, കുഴഞ്ഞു വീഴുന്ന മരണം, സൈലൻ്റ് അറ്റാക്ക്, ഇതുപോലുള്ള പൊടുന്നനെയുള്ള മരണത്തെ തൊട്ട് നീ ഞങ്ങളെയും കുടുംബത്തിനെയും ഞങ്ങളുടെ നാടിനെയും നീ കാത്തുരക്ഷിക്കണേ റഹ്മാനെ. നീ ഞങ്ങൾക്ക് ആരോഗ്യത്തോടു കൂടിയുള്ള ദീർഘായുസ്സ് തരണേ റഹ്മാനെ. മരിക്കുന്നത് വരെ പടച്ചവനെ നിനക്ക് വേണ്ടി സുജൂദ് ചെയ്യാനും ഹബീബിന് വേണ്ടി സ്വലാത്ത് ചെയ്യാനും ചൊല്ലാനും ആഫിയത്തോടു കൂടിയുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ നാളെ ലിവാ ഉൽ ഹംദ് എന്ന കൊടിക്കീഴിൽ എല്ലാവരും ഒന്നിച്ചിരുന്ന് ഈ വീഡിയോ സ്വീകരിച്ചവരും ഇത് ഏറ്റെടുത്ത് സ്വലാത്ത് ചെല്ലുന്നവരും എല്ലാവരും ഒന്നിച്ചിരുന്ന് ഹബീബിൻ്റെ ലിവാ ഉൽ ഹംദ് എന്ന കൊടിക്കീഴിൽ സ്വലാത്ത് ചെല്ലാനുള്ള മഹാഭാഗ്യം അള്ളാഹു ഈ ചാനൽ കൊണ്ട് നസീബാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ബിഫദ്ലി സല്ലല്ലാഹു അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബിൻ വശഅബാൻ വബല്ലിഗ്നാ ശഹ്റ റമളാൻ വവഫിഖ്നാ ഫീഹി ലിസിയാമി വൽഖിയാമി വതിലാവത്തിൽ ഖുർആൻ അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബിൻ വശഅബാൻ വബല്ലിഗ്നാ ശഹ്റ റമളാൻ വവഫിഖ്നാ ഫീഹി ലിസിയാമി വൽഖിയാമി വതിലാവത്തിൽ ഖുർആൻ اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان ووفقنا فيه للصيام والقيام وتلاوة القرآن. എല്ലാവരും ഇന്ന് രാത്രി നോമ്പിൻ്റെ നീയത്ത് വെച്ച് അത്താഴം കഴിച്ച് നാളെ എല്ലാവരും നോമ്പുകാരാകുക. നോമ്പിൻ്റെ നീയത്തും ഇന്ന് രാത്രി ഇരുന്ന് ചെല്ലാനുള്ള ദിക്റുകളും ഈ തൊട്ടു പുറകെ അടുത്ത വീഡിയോയിൽ ഇടുന്നതാണ്. രാത്രി എല്ലാവരും ഹയാത്താക്കുക. ബറാഅത്ത് പുണ്യങ്ങൾ കൊയ്തെടുക്കാനുള്ള മഹാഭാഗ്യം അല്ലാഹു തആല നസീബാക്കി തരുമാറാകട്ടെ. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. اللهم ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين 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 برحمتك يا أرحم الراحمين بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على جميع الأنبياء والمرسلين الحمد لله رب العالمين.